you, sir. Thank you, sir. Bully, kala thoda kare. Kill the bully. Bully, look at the girl, look at the bully. Bully, look at. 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 Bully, جیپ ریلی ہے تے اج رات انہاں دا ایونٹ ہے کوئی موسیقی وغیرہ موسیقی شروع کی کوئی ایونٹ کرنا پین سنگنگ دا تے مصطفی خان چینا سارے اندر پین تھا میں حالی فی الحال کھڑا تھا سیڑھیاں وچ تے حالی تیاری شروع ہے تیاری دیکھ نو تیاری پچھے شروع ہے حالی تیاریاں تھی پین سیڑھیاں وچ سیڑھیاں بالکل تیار تھی پے ولا انشاءاللہ شام کو 7 بجے ایونٹ آ دے پین 7 بجے ایونٹ ہو سی تے میں انشاءاللہ آپ یا سان ایونٹ دیکھن کی تو کو انشاءاللہ دیکھے سا تو کو نال نال اپڈیٹ دیتی رکھ سا حالی تے وینے پے گھر میں ہاں میرے نال میرے ایک دوست مبشر او حالی وینے پے گھر سن لنگ تھے پیا سا پتہ کیا نہ ویسے سا کو ہن پتہ لگے کی تھے ایونٹ دی تھیں تھی بس سارے شہر مظفر گڑھ وچ تے جلدے گھر تیاری شاری کرے نے تیاری کر کے 7 بجے اس حال تیار تھی کہ جلدے پے ہن اپنے دوست مبشر کول گیا او کو گھننا تے میں لے آیا او دے گھر تے او ہائی کیا نا تے والا پوچھے میں گھر نہ کہ مسجد گیا پتہ کول پکڑے میں مسیح تو ہن اگو ویندا پے او ویندے گھر ون کے لوکار شکار پیندے میں تے پئی بدا لوکار انگل پئی ونا تھاری تھے ادھر ایک سردی وال اوتھا ہے شیڑیا وچ کھلے وچ کھلے وچ ہوسی تو اوتھا سردی ٹکاک لگ سی صاحب انگل وال میں آ کے لوکار شکار پا گیا تھئی ون باس میں کھلے باس میں طبیعت خراب تھی ویسی تے میں تیار شار تھی کہ آ گئے مبشر کو مبشر جلدا پے ون کے لوکار شکار پیندے تے والا جلدے تک اسٹیڈیم کے جلدے من کے ماحول شور دکھے نہ اتھا تیار تے کیتی ودے اللہ خیر کرے جگہ مل ونے ٹائم بہت سارا تھی اودے ٹائم تقریباً 7 بجے دہائی اساں تقریباً ٹائم کیتی ودے 7 بج کے 5 منٹ تھی گئے 7 بج کے 5 منٹ تھی گئے تھک بہت ساری دیر تھی چکی مبشر انہیں تیاری کر کے آ گئے تے مبشر او والے تھا کہ پتہ لگے انہیں بھرا ہی تیار تھا ایک نال انہوں نے کیتے وہ تیاری کرنا پہ حالی گھر کھڑے تھے انہوں نے بھرا خان صاحب یہ کہ تیار ہیں تو میرے نال میں نے پہن اے بھی جلدے پہن سارے نال بھائی دیکھن کیتے تے جلدے آگ من کے تک ماحول لکھے نے وینے تے پیدل پہ سارے کو تقریباً 1 کلومیٹر سفر ہے پیدل کرے سو انشاءاللہ اچھا صاحب کی تک کھڑ کھڑ کے گھنٹہ تھی گیا جمعان حالی مبشر میرا یار تیار تھی نا بدے اسائی تک کھڑ کر کھڑے آتا ہے یکے تیار ہو تیار تھی دا بدے حالی فی الحال تیار تھی کہ آج ہی وال جلسو پتہ نہیں کیڑی تیاری کرے دا بھائی جواب سادہ یار بھائی سادہ اجے انتظار دیکھنا ختم جواب تیار تھی کہ آ گئے بدے جواب ہور تیار دے پوچھو کینے گیا اوے گھنٹا لا دے دی گھر جواب گھنٹا لائے گھر آ کے ہول آئے ہن جل دے پیا اللہ کرے تھاکو جگہ مل بنیا وا بہت ساری پتہ نہیں کیویں جگہ مل سی تھاکو ایک وا سارے نال ایک بئی گال تھی پی ایک ایسا کھل دے ایگل کھڑے دو گنیا ہے نہیں تھا پہلے دو ہیں ڈالے وہ سامنے لائٹا نظر آنے پن گڑیاں دے ایک دفعہ رستہ رستہ دے چلیا گیا بئی گڑی ہے یہ اور رستہ بھولی ہوئی ہے سیڈیا میں رستہ کہیں کنیا تھا ای میں عوام آئی ہوئی ہے بھولی ہوئی ہے دسے ایسے والی چل ہی گئی ہے وہ آدھی پی گڑی ہون بجے ہی بدے جوان ہون رستہ بھولا بدے جوان ہون گولی بجے ہی آدھے ایک دفعہ آکھا سی ڈو مانا نہیں کیا ہون انہوں نے مان کے گئے ہون ہی تھو بجے ہی آدھے اچھا بھی اور رتے میں نے پیا سا کو پتہ لگے اج سنگر نے میں چار تے بیا دا فیروز خان فیروز خان جان دیو سب بہت بڑی ہستی ہے فیروز خان ایکٹر ہیں سارے سارے پاکستان دی پہچان ہیں او انے بنی پھر ریلی پہ جی کے دی نہیں جل دے پیے تو فیروز خان ال انشاءاللہ اگر اگو جگہ مل گئی تو وال تو کو دکھا سکتے باقی ملاقات ساری کرنا تھی اس تھا سکوٹی نہیں آئی ہو سی تے تے ملاقات نہیں تھی سکتی باقی انشاءاللہ تو کو ضرور نہ توڑ مان کے دکھے سن صحیح
ਹਾਲੀ ਤਾਂ ਬੈਠੇ ਰਸਤੇ ਵਿੱਚ ਤਕਰੀਬਨ ਨਾਲ ਹੀ ਪਹੁੰਚ ਗਏ ਮੇਰੇ ਨਾਲ ਮੇਰੇ ਯਾਰ ਯਾਰ ਨਾਲ ਲੱਗੂ ਵਧੇ ਵਧੇ ਮੈਂ ਪਿੱਛੂ ਬਦਾਂ ਦੀ ਹਾਲੀ ਫੇਲਾ ਤੇ ਪਹੁੰਚਣ ਵਾਲੇ ਆ ਪਹੁੰਚ ਗਏ ਵਾਲਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਆਪਕੋ ਅਪਡੇਟ ਦੇਣਾ ਥੋੜਾ ਦੱਸ ਕੀ ਵੇ ਦਿਲ ਦੀ ਧੜਕਣ ਥਈ ਵਧੀ ਹੈ ਦਿਲ ਦੀ ਧੜਕਣ ਕੋ ਬਿਲਕੁਲ ਤੇਜ਼ ਥਈ ਵਧੀ ਹੈ ਆਇਆ ਸਫਰ ਹੈ ਬਹੁਤ ਸਾਰਾ ਤਾਇਆ ਕਿ ਮੋਟਰਸਾਈਕਲ ਖੜਾਈ ਜਲੂ ਹੁਣ ਮਰਦੇ ਹੈ ਹੁਣ ਥੱਕੇ ਵਧੇ ਸਾਹ ਜ਼ੋਰ ਦਾ ਚੜ੍ਹ ਹੁਣ ਮਰਦੇ ਸਾਰੇ ਵਾਈ ਦੇ ਕੋ ਮੋਟਰਸਾਈਕਲ ਖੜਾ ਵਾਲੀ ਜਗ੍ਹਾ ਤੇ ਕੋਨਾ ਹੋ ਸੀ ਜੋ ਸਾ ਮੋਟਰਸਾਈਕਲ ਖੜਾ ਗਨੂ ਅੱਛਾ ਵੀਰ ਸਾਹਮਣੇ ਕੋਈ ਸ਼ਾਦੀ ਵਾਲਾ ਘਰ ਤੇ ਸਾਰੇ ਇੱਕ ਯਾਰ ਖਿਲਣ ਪੈ ਗਿਆ ਕੋਈ ਬਖਤ ਵਾਲਾ ਪਰਦੀਨਾ ਪਾਏ ਬੈ ਇਹ ਸਾਹਮਣੇ ਸੱਜਾ ਕਰੇ ਘਰ ਆਦਰ ਕੋਈ ਬਖਤ ਵਾਲਾ ਪਰਦੀਨਾ ਪਾਏ ਕਈ ਦੀ ਤਬਈ ਲਿਖੀ ਨਹੀਂ ਪਈ ਹੈ ਕਈ ਦੀ ਤਬਈ ਲਿਖੀ ਨਹੀਂ ਪਈ ਹੈ ਕਈ ਦਾ ਚੋ ਇੱਕ ਹੀ ਕਈ ਦਾ ਤਖਤਾ ਲਿਖੀ ਦਾ ਪਾ ਕਰ ਪਸ ਆ ਜਾਏ ਇਹ ਅਸਾ ਸਾਹਮਣੇ ਸ਼ਾਦੀ ਵਾਲੇ ਘਰ ਦੇ ਗੁੱਟ ਟੱਪਦੇ ਪਿਆ ਬਰਦ ਸ਼ੋਰ ਪਈ ਵਦ ਨਾਲ ਕਈ ਦੀ ਤਬਈ ਲਿਖੀ ਨਹੀਂ ਪਈ ਹੈ ਜਿਹੜਾ ਪਰਨੀਲਾ ਪੇ ਬਖਤ ਵਾਲਾ ਪਹੁੰਚ ਚੁੱਕਿਆ ਤੋੜ ਪਹੁੰਚ ਆਇਆ ਸਾਹਮਣੇ ਸਟੇਡੀਅਮ ਹੈ ਇਹ ਸਟੇਡੀਅਮ ਸਜਾ ਖੜੇ ਸਾਰੀ ਲਾਈਟਿੰਗ ਤੱਕ ਨਜ਼ਰ ਆਉਂਦੀ ਬਿਹਾਲੀ ਅੰਦਰ ਵੇਖਦੇ ਆ ਜਿੱਥੇ ਸਾਨੂੰ ਜਗ੍ਹਾ ਹੀ ਮਿਲਦੀ ਹੈ ਕਿਉਂਕਿ ਰਸ਼ ਬਹੁਤ ਹੋਏ ਤੇ ਸਭ ਤੋਂ ਕਿਵੇਂ ਜਗ੍ਹਾ ਮਿਲ ਵਿੱਚ ਤਾਂ ਫੁੱਲ ਖੜਾ ਪਿਆ ਸਟੇਡੀਅਮ ਜਗ੍ਹਾ ਹੀ ਕਹਿ ਰਹੀ ਹਾਂ ਵਣਨ ਦੀ ਜਿੱਥੇ ਅਗਰ ਜਗ੍ਹਾ ਮਿਲਦੀ ਤਾਂ ਅੰਦਰ ਜੁੰਦੇ ਚਤਾ ਵਾਲਾ ਵਾਲਾ ਖੈਰ ਸਲਹਾਲ ਅੰਦਰ ਵੇਖਦੇ ਪਿਆ ਥੋੜ੍ਹੀ ਥੋੜ੍ਹੀ ਮਤਲਬ ਕਿ ਸਕੂਲ ਆਈ ਹੈ ਅਤੇ ਸਾਡੀ ਪੁਲਿਸ ਆਪਣੀ ਕਾਰਵਾਈ ਤੋਂ ਜਿਹੜੀ ਅਦਾ ਕੇ ਨਹੀਂ ਪਈ ਇਹ ਸਾਹਮਣੇ ਸਟੇਡੀਅਮ ਸਜਾਇਆ ਉਹ ਉਹ ਸਾਈਡ ਕੋਲ ਇਹ ਦਰਵਾਜ਼ਾ ਇੰਟਰ ਦਰਵਾਜ਼ਾ ਉੱਥੋਂ ਇਹਨੇ ਇੰਟਰ ਥੀ ਨੇ ਅਤੇ ਵਾਲਾ ਤਾਂ ਆਪਣੀ ਛੜਾ ਦੂਰ ਦਾ ਮਾਹੌਲ ਦਿਖਾਣਾ ਅੱਜ ਰਸਤੇ ਉੱਤੇ ਦੇਖੋ ਸਾਨੂੰ ਇੰਟਰੀ ਮਿਲਦੀ ਹੈ ਕਿਉਂਕਿ ਬੜੇ ਆਦਮੀ ਆਵਾਮ ਹੀ ਹੈ ਵਧੀਆ ਰੋਡਾਂ 'ਤੇ ਹਾਲੀ ਅੰਦਰ ਕਈ ਪਾਣੀ ਬਣਾ ਲੈਣਾ ਪਿਆ ਇਹ ਨਾਲ ਅੱਲਾ ਕਰੇ ਸਾਨੂੰ ਅੰਦਰ ਬਣਾ ਦੇ ਸੀ ਦੁਆ ਹੈ ਅੱਲਾ ਕਿ ਸਾਨੂੰ ਅੰਦਰ ਬਣਾ ਦੇ ਵੀ ਬਸ ਇੰਟਰ ਠੀਕ ਹੈ ਅਤੇ ਜੁਲਦੇ ਪਿਆ ਰਸ਼ ਚਗਾ ਕੇ ਆਵਾਮ ਦਾ ਮਾਹੌਲ ਤਾਂ ਚੰਗਾ ਹੈ ਅੰਦਰ ਚੈੱਕ ਕਰੋ ਮਾਹੌਲ ਦਾ ਵੀ ਆਈ ਪੀ ਹੈ ਸ਼ੁਕਰ ਨਾਲ ਅੰਦਰ ਇੰਟਰੀ ਠੀਕ ਹੈ ਸਾਰੀ ਮਾਹੌਲ ਬਹੁਤ ਬੜਾ ਰਸ਼ ਹੈ ਬਹੁਤ ਸਾਰਾ ਰਸ਼ ਹੈ ਇੰਟਰੀ ਸਾਨੂੰ ਮਿਲ ਗਈ ਅੱਲਾ ਦੇ ਸ਼ੁਕਰ ਨਾਲ ਪੁਲਿਸ ਆਪਣੀ ਬਰ ਵਕਤ ਡਿਪਟੀ ਨਵੇਂ ਨਹੀਂ ਖੜੀ ਹੈ ਅਤੇ ਜੁਲਦੇ ਅੰਦਰ ਤੱਕ ਮਾਹੌਲ ਲਿਖੇ ਨੇ ਅਤੇ ਹਾਲੇ ਤਾਂ ਜੁਲਦੇ ਪਿਆ ਸਕਿਉਰਟੀ ਬੜੀ ਹਾਈ ਹੈ ਅਤੇ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਨਾਲ ਤੋਂ ਪਹੁੰਚ ਗਿਆ ਅਤੇ ਜੁਲਦਾ ਇੰਟਰੀ ਠੀਕ ਹੈ ਦੇਖੋ ਸਭ ਜਗ੍ਹਾ ਹੀ ਮਿਲਦੀ ਹੈ ਕਿਤੇ ਅਤੇ ਆਪਣੇ ਆਪਣੀ ਜੇਬ ਆਪ ਸੰਭਾਲ ਮੈਂ ਤਾਂ ਮੋਬਾਈਲ ਹੀ ਆਪਣੇ ਹੱਥ 'ਚ ਹੀ ਪਤਾ ਦੋਸਤ ਮੇਰੇ ਮੈਂ ਜੇਬਾਂ ਦਾ ਖਿਆਲ ਕਰਾਂ ਮੈਂ ਕਿ ਮੋਬਾਈਲ ਮੇਰੇ ਹੱਥ 'ਚ ਬਾਕੀ ਮੇਰੀ ਜੇਬ 'ਚ ਜਾਏ ਹਰ ਸ਼ਾਇਦ ਰੱਖਿਆ ਇੰਟਰੀ ਦੇ ਤੱਕ ਮਿਲਦੀ ਹੈ ਦੂਜੇ ਪਿਆ ਦੇਖ ਇੰਟਰੀ ਅਤੇ ਦੂਜਾ ਗੇਟ ਇੰਟਰੀ ਸੀ ਸਕਿਉਰਟੀ ਬੜੀ ਹਾਈ ਹੈ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਅਤੇ ਜੁਲਦੇ ਆਉਂਦੇ ਅਤੇ ਆਪਣੀ ਸਟੇਡੀਅਮ ਦਾ ਮਾਹੌਲ ਲਿਖਣਾ ਇੰਟਰੀ ਮਾਹੌਲ ਇਹ ਚੈੱਕ ਕਰੋ ਮਾਹੌਲ ਸਟੇਜ ਸਾਹਮਣੇ ਉੱਥੋਂ ਬਿਲਕੁਲ ਅੱਗਾਂ ਬਹੁਤ ਸਾਰੀ ਸਟੇਜ ਅੱਗਾਂ ਹੈ ਤਕਰੀਬਨ ਉਹ ਉੱਥੋਂ ਜਿੱਥੇ ਲਾਈਟਾਂ ਬਲਦੀਆਂ ਹਨ ਉੱਥੋਂ ਸਟੇਜ ਹੈ ਸਭ ਕੁਝ ਇਤਨੀ ਆਵਾਮ ਹੈ ਟਿਕਾ ਕੇ ਆਵਾਮ ਹੈ ਪਹੁੰਚ ਗਿਆ ਤੋੜ ਤੋਂ ਪਹੁੰਚ ਆਇਆ ਪੱਕੜਾ ਹੈ ਦੇਖੋ ਅਤੇ ਜਗ੍ਹਾ ਮਿਲ ਜਾਏ ਕੁਰਸੀ ਕੁਰਸੀ ਦੇ ਜਗ੍ਹਾ ਗੁਲਨ ਹੈ ਬਨ ਹੈ ਅਤੇ ਮੇਰੇ ਵੀ ਦੋਸਤ ਉਹਦੇ ਚਲੇ ਗਏ ਮੋਬੇਸ਼ਰ ਅਤੇ ਮਾਈਡੇ ਵਾਲਾ ਹੈ ਉਹ ਚਾਚੂ ਨੇ ਕੋਲ ਚਲੇ ਗਿਆ ਚਾਚੂ ਨੇ ਵਧਣ ਨਾ ਚਾਚੂ ਨੇ ਸਾਈਡ ਚਲੇ ਗਿਆ ਮੈਂ ਸਭ ਵੀਡੀਓ ਵਾਲਾ ਹੈ ਜਿੱਦਾਂ ਕੁਰਸੀ ਦਾ ਵੈਸੇ ਖਾਲੀ ਪੈਣ ਵਾਲੀ ਆਵਾਮ ਹੀ ਉੱਤੇ ਹੁੰਦੀ ਵਧੀਆ ਸਾ ਅੱਗੋ ਅੱਗੋ ਜਗ੍ਹਾ ਗੁਲਨ ਹੈ ਸਾਕਿ ਤੁਹਾਨੂੰ ਜਗ੍ਹਾ ਅੱਗੋ ਮਿਲਦੀ ਹੈ ਤਾਂ ਠੀਕ ਹੈ ਅੱਲਾ ਕਰੇ ਸਾਕੋ ਅੱਗੋ ਜਗ੍ਹਾ ਮਿਲਵੇ ਸੀ ਤਾਂ ਕਿ ਤੁਹਾਨੂੰ ਪੂਰਾ ਗਾਈਡ ਕਰ ਸਕੂੰ ਅੱਜ ਜੁਲਦੇ ਪਿਆ ਅੱਲਾ ਕਰੇ ਸਭ ਜਗ੍ਹਾ ਮਿਲ ਜਾਵੇ ਅੱਛਾ ਅੱਗੋ ਜਗ੍ਹਾ ਤਾਂ ਹੈ ਲੇਕਿਨ ਕੁਰਸੀਆਂ ਗਾਇਆ ਨਹੀਂ ਗੱਲ ਮੈਂ ਕੁਰਸੀ ਚਾਹੀਵੇ ਨਾ ਆਪਣੀ ਕੁਰਸੀ ਚਾਹ ਕੇ ਜੁਲਦੇ ਅੱਗੋ ਜਗ੍ਹਾ ਮਿਲਦੀ ਹੈ ਤਾਂ ਠੀਕ ਹੈ ਕੁਰਸੀ ਰੱਖ ਕੇ ਬਣ ਹੈ ਅਤੇ ਜੁਲਦੇ ਪਿਆ ਅੱਗੋ ਜੁਲਦੇ ਜਗ੍ਹਾ ਮਿਲਦੀ ਹੈ ਤਾਂ ਠੀਕ ਹੈ ਕੁਰਸੀ ਤਾਂ ਮੈਂ ਚਾਹੀਵੇ ਨਾ ਤਮਾਮ ਬਹੁ ਹੋਏ ਰੱਖ ਲਈ ਸੀ ਜਗ੍ਹਾ ਸੈੱਟ ਕਰਕੇ ਨੂੰ ਆਵਾਮ ਦੇਖੋ ਇਤਨੀ ਆਵਾਮ ਹਾਲ ਜੋ ਸਟੇਜ ਤੇ ਪਤਾ ਨਹੀਂ ਪਿੱਛੋਂ ਜਗ੍ਹਾ ਮਿਲਣ ਅੱਲਾ ਦਾ ਸ਼ੁਕਰ ਵਕਤ ਹੀ ਪਹੁੰਚ ਗਿਆ ਜਗ੍ਹਾ ਮਿਲੇ ਜਾਗੂ ਤਾਂ ਸਕਿਉਰਟੀ ਕੀਤੇ ਬਾਂਸ ਲੱਗ ਕੇ ਕੋਈ ਵੀ ਆਈ ਪੀ ਮਹਿਮਾਨ ਬਾਸ ਨੇ ਇੱਥੇ ਸਟੇਜ ਹੈ ਸਾਰਾ ਇੱਥੇ ਆਸਨ ਸਾਰੇ ਅਤੇ ਜਗ੍ਹਾ ਮਿਲ ਗਈ ਅੱਲਾ ਦਾ ਸ਼ੁਕਰ ਸਾਹਮਣੇ ਸਟੇਜ ਸ਼ੋਅ ਚੱਲਦਾ ਪਏ ਹਾਲੀ ਮਤਲਬ ਕਿ ਮਹਿਮਾਨ ਕਹਿਣੀ ਹੈ ਮਹਿਮਾਨ ਆਵੇ ਸਨ ਵਾਲਾ ਜੇਲ ਤੱਕ ਮੇਰੇ ਦਿਖੇ ਸੋ ਅਗਰ ਸਾਰੇ ਕੈਮਰੇ ਤੇ ਨਾਲ ਸਾਥ ਦਿੱਤਾ ਤਾਂ ਜ਼ਹੂਰ ਅਹਿਮਦ ਲੋਹਾਰ ਦੇ ਆਂਦਾ ਪੇ ਸੋਂ ਕਦ ਸਾਹਮਣੇ ਹੈਂ ਬੈਠੇ ਸਟੇਜ ਤੇ ਥਾਕ ਤੋ ਕੈਨ ਨਜ਼ਰ ਆ ਰਿਹਾ ਅਬ ਉਹ ਖੜੇ ਸਟੇਜ ਤੇ ਬੈਠੇ ਸਟੇਜ ਤੇ ਨਜ਼ੂਮ ਕੀ ਦਿਖਾਵਾਂ ਮੈਂ ਤੇ ਸਟੇਜ ਆ ਤਾਂ ਲੱਗ ਕਿ ਤਮਾਮ ਅਲੀ ਤੇ ਬੈਠ ਮਨੇ ਲੇਕਿਨ ਅਗੋ ਆਵਾਮ ਖੜੀ ਹੈ ਮੈਂ ਕੀ ਮੈਂ ਬਾਹਰ ਵਣਾ ਕੁਛ ਆਵਾਮ ਸੋ ਪਾਲੀ ਦੇ ਬੈਠ ਮਨ ਕਿ ਆਗੂ ਜ਼ਹੂਰ ਅਹਿਮਦ ਸੋਮ ਚੱਲਦਾ ਪਿਆ ਉਹਨਾਂ ਦਾ ਅਗਮਾ ਦਾ ਜੇ ਅਪਡੇਟ ਹੀ ਸਾਹਮਣੇ ਪੈਣ ਦਾ
رش ہے نا کیمرا دے کملا پہ قبلے کرنا پہ گیا بس او سارے تو شہر دے میں من نگلی ماں والا صاحب جگہ مل گئی انشاءاللہ صاحب سکون دل دے بندے ہیں بہت سارے میں بنا تھا کہ صاحب پچھلے دن صحیح نظر اوی صاحب صحیح نظر اوی اج دے کھڑے ہیں تے دے دیکھنے ہاں دل مہودا سے وطن آتے ولو اپنا مشہور سونگ حالی آدھے بیٹھے اپنا مشہور سونگ جڑا بہت مشہور تھے پہلے پہلے جنے پیچھے مشہور تھے وہ مشہور سونگ گاندے پے سونگ انجوائے کرو دل مہودا سے مزہ آتا پہ کہنی پہ شیر خان تھوڑی تھوڑی سرکار تین تلو اے یار تنگ دی بن قسم ابھی ور جا اے کا سینی نی پہلے اٹھ کے کھڑے تھی کھڑے میں کیمرہ کرنا کھڑے تھی میں کیمرہ کرنا کھڑے تھی کھڑے نے ہنے کیا آواز گانے کی شور بہت کھڑا ہے اجا ویور جے دا انتظار ہے احمد آباد چھینا احمد آباد چھینا احمد آباد چھینا ملک مشتاق احمد چھینا جنہ میں آواز ضعف ہے خوبصورت آواز ہے بہت چنگی پرسنالٹی رکھے ہیں محمد احمد آباد چھینا سامنے اسٹیج تھے میں گائڈ کرا پیا آ کر اسٹیج سے سونگ کتاب چھڑوے
باقی ماحول ہونا باقی ماحول الحمدللہ ٹھیک ٹھیک ہے پہلے جڑی عوام کھڑی ائی او کو پولیس آ کے بلا گئے پولیس افسران آ کھڑے نے سامنے کھڑے پولیس افسران تھوڑی چھٹکو بھی نظر آئی آ کے بلائی نے ہن ساری عوام بیٹھی ہے اللہ دا شکر ہے ہن سو آواز صحیح آوی پئی اجے ویور تو سہی سیٹیاں دی آواز سنو پہلے عوام دیکھن نے دی اکو کھڑ دے ہن جے دیکھن لگو تا ملے سیٹیاں کول چوک نکلے آواز آندی پئی کہ سیٹیاں جڑی دے کو سیٹیاں بج جا عوام پہلے چپ نہ آئی ہن جے چپ تھئی ہن جے کہ سیٹیاں جوڑ گئی شیلا ہے کیا انہاں کو عزت راز کہن دی عوام کو شیلا مشہور گانا آہا کیوں لے کے اندر جامعہ سونا نہیں دے سیٹیاں سے جوڑ گئی ہے کوئی گل نہیں تھوں تو اگ دکھنا بیٹھا تھوں دیکھو جی نہیں یا ڈولے دی یار وا مو ساری کھڑے ڈرون یو تو کیمرے کا ویڈیو بنا رہے ہاں سوئے دسر ہن مزہ آلا پے کوئی نہ اور بڑا مزہ آلا پے یار ہاں ہاں اور آواز بڑی پیاری ہوئی بالکل مزہ آلا پے سا کو بیو پہلے تا وا مکو بیٹھی ہی گل نہ ساری اور دا الحمدللہ اور آواز ہٹ گئی باقی آواز چنگی آلی پے سا کو دی گل بولی دے بولی گالا تھوڑا کرے دے کل دے بولی بولی لک دا میں لکا رے بولی بولی لوگ بولی گڑ گڑا دے چلی بولی لوگ گڑ لکا رے بولی کہ میرے سامنے کیمرہ لگے بولی گالے تھوڑا آئے کرے دے بولی داس مزا آ لگڑے بولے کو پل مزا آ گئے اسا کے سارے جب ہارے دے بندے آ بنے دے کر کیتے تا مولی دے کڑا اے کڑے بولی پل بول بڑے کڑے میں شور پئی کڑے بولی شور ایک عوام کھڑی تھی کہ عوام کام خراب کرے دی پئی ہے سونگا دا پیپڑا
آجا اے بندہ یہ کہ کوئی زیادہ شور پئی بڑے ویو بندہ اسا دس پئی میرے کو لگو بڑے بڑا شور پئی دا یا اسا دے وچ دیکھ کے دو تے دا اسا دے اچھا جیر بڑے کوئی شور پا کے دے جدی کو گا تے ایک لفظ دا شور پا کے دے جیر بڑے کوئی شور پئی کرے پر وچ بولی جو ہے کہ لگ بولی اے گولی کیل دے چل چل ملک ڈر آوے چل اسد اسد اچھا یہ بندہ چوئی بندے بیٹھے سارا ہی ساتھ کیڑا کیڑا ہے کون آئی جی دیکھے کیڑا آیا علمدار کوئی کیتا میرا استاد ہے بھائی چھوٹا میرے اکیڈمی کا استاد لنڈر اکیڈمی کا استاد ہے چھوٹا بھائی میں اکیڈمی تک چھوڑ دیتی ہے میں کیونکہ میٹرک تک اکیڈمی میں چھوڑ دیتی ہے میرا بھرا چھوٹا لیکن یہ بندہ استاد بھرا ہے تو نہ یہ پٹھا دے دے استاد میرا کڑے لگ رہی تو نظر کڑی لگ رہا اگو کڑے دے رہی کڑے سر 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 پھر کالے کوٹ ہمارا پھر نظر آنا کڑے میرا سر کڑے میرا بندہ بھرا کڑے تو بیسا اچھا اگو تھینے تھینے میں کوئی جگہ مل گئی میں اسے آگو آ گیا چاچا کو پوچھا چاچا میرے نال بڑی جگہ مول مزہ آ رہا ہے چاچا مزہ آ رہا ہے چاچا ناس بھائی چاچا کھیل لے ناس مول زانا پیسے رہے ہیں سمجھ کشا کر جانے پہ سمجھ کئی گڑی آنی پہ کہیا چاچا نے سمجھ کئی میں مزہ کیا آنے سمجھ کئی آنی پہ کیونکہ شور ہے نا پیچھو سارا اگو ایک تو انہاں سپیکر تھوڑے لائن سپیکر زیادہ لینے والتا ہے ہی مزہ انہاں سپیکر کم لائن سٹیج تے سارے کوئی تھا آواز میرے کو بھی نہیں آتی پتہ نہیں میں تو کوئی لوگ بیٹھتی میں لیتا میرے دوست ہی کھڑے آواز کو دئی بچپن دا او دے نہیں بال لو لیکن اسا ایتھا بیٹھے ہیں او اوتھا کھڑے دیا او کھڑے صاحب نے آدی نہیں بال لو اے نہیں والا جگہ ہے سلطان بہادر نے اپنا ٹریک کمپلیٹ کیا 2:26 منٹ میں دوست دوست چنگا لگے لائک کر کے شیئر کر کے چینل سبسکرائب کرائے.